Bismillah ar-Rahman ar-Rahim wa salatu wa salamu ala Sayyidina Muhammad wa ala alihi wa sahbihi ajma'in. Allahumma shrah li sadri wa yassir li amri wa ahlul 'uqdatan min lisani yafqahu qawli. Welcome everybody to the third episode in English didactic terminology, and in this episode we are going to discuss seven important other terminologies. The first one is scaffolding. Scaffolding is stated by Vygotsky. It is included in the field of social constructivism. However, scaffolding is the process of supporting learners in solving their learning problems. In addition to this, it is the support needed to assist students in achieving their learning goals. Ultimately, the target or the goal of scaffolding is to illuminate the path of the learners. Mr. Jamal, does it not have a fikra mzyan? Can you scaffold this idea? Okay, of course. انت دابا استعملتي الورد ديال scaffold. نعم. والscaffold كتعني بحال الا قلتي إزالة الغطاء على شي حاجة ولا بحال الا قلتي كتحيد كتوضح ديك الصورة للشخص لشخص ما. Yeah. وهنا في in the field of the educational system, scaffolding means the support. يعني الدعم. يعني أن التلميذ خصو دائما يلقى داك الدعم والإرشاد سواء من الأستاذ ولا من الآباء ديالو ولا من شي موجه المهم الدعم والإرشاد خصو يكون متابعين يعني خصو تبين له الطريق سكافولد وها سكافولدين يعني كاينين ناس اللي مهتمين بها هما اللي كيتسلي اسمهم فيغوتسكي الام كي او الام K-O, بمعنى more knowledgeable others. More knowledgeable others. يعني واحد آخر عنده معرفة أكثر. أشنو كتعني more knowledgeable others؟ yeah. هي بحال اللي قلتي كل شخص كيعرف أكثر منك. Yes. وعنده زعما عنده أفكار وعنده هذا باش يساعدك ويدعمك وهذا باش تمشي يعني يوضح يوضح للتلميذ الطريق. يعاونو support. يعني he should scaffold his path. Yes. Thank you very much. Not at all. The second terminology in this video is monitoring. Monitoring means that the teacher, when the teacher gives a task to the students, he keeps moving on the class so as to check whether the students are on the task or not. أستاذ عبد الرزاق, واش ممكن توضح لنا أكثر شنو هو الدور ديال المونيتورينغ داخل القسم؟ Yeah, of course. المونيتورين كما قلنا هو ان الاستاذ ملي كيعطي واحد التاسك ملي كيعطي واحد المهمه واحد التمرين للتلاميذ كيبقى يعني دائما كيدور على التلاميذ باش كيشوفهم واش راهم في التاسك ولا لا كيراقبهم هذه هي مونيتور تو مونيتور مركزين مع التمرين ولا كاين اللي كيدير الشغب ولا كاين يعني كيبقى ديما مراقب في الكلاس هذه هي تو مونيتور سامثين تتحكم فيه تتحكم في ذاك التمرين انه يدار بشكل صحيح ويكون ما يكونش لغاج لا والو هذه هي المونيتورين The third one is pedagogical contract. Pedagogical contract is an implicit or explicit contract that a teacher establishes with their students in the first encounter. This contract includes principally the rules of the classroom or the code of conduct inside the classroom. So the teacher and the student agree upon certain rules and vow to obey them. So here, any violation would subject the violator to a punishment which is determined by both the teacher and the student. بحال لا فهمت بحال لا مازال كونتراكت بيداغوجي واش زعما شي كونترا ولا اوكي كونتراكت بيداغوجي هي كتسمى بالعربية التعاقد البيداغوجي تعاقد بيداغوجي يعني تعاقد خاص بالبيداغوجيه بحال لي كونطرا عاديين هكا ولكن هذه كتسمى بحال الا قلتي بحال واحد قانون داخلي في الكلاس كيكتبوه في الورقه بحال الا كيتفقوا الاستاذ والتلاميذ باش بحال ما يخرقوش داك دوك القوانين مثلا الا جا التلميذ معطل شنو هي العقوبه ديالو الا كيدير الصداع شنو هي العقوبه ديالو يعني إذا بغيتي نقولوا بطريقة أوضح ما لك وما عليك داخل القسم. إذا ضغطتي مسكة مثلا راه يوقع لك هذه إذا درت كذا. هذا الشيء اللي كاين، يعني ما لك وما عليك.
يعني كيكونوا واحد بحال اللي قلتي مجموعه من القواعد والقوانين اللي كتحتار داخل القسم ما بين الاستاذ وهذا. اذا هذه هي بيداغوجيكال كونتراكت, تعاقد البيداغوجي. ثانك يو فيري ماتش. نوت ات اول. ذا فورث تيرمينولوجي از زي بي دي which mean zone of proximal development. According to the zone of proximal development, the task which is given to the student shouldn't go beyond his ability or his capability of understanding. To simplify things more, in relation to the classroom, when a teacher gives a task to the student, it shouldn't be so difficult so as not to be frustrating for the students, as well as it shouldn't be so easy so as not to be boring for students. مازال واحد شوية ديال الغموض ممكن تزيد توضح لينا شوية الله يسهل عليك. Yeah, طبيعة الحال. Zone of proximal development من الاسم ديالها من proximal أي أنها يعني كتعني بحال التوازن. توازن. يعني أنه task اللي كتعطي للتلميذ أو امتحان ولا أي حاجة ما خاصش يكون صعيب بزاف وما خاصش يكون سهل بزاف. إذا كان صعيب بزاف غادي يكره المادة وما وغايجي ديك الشقاصة يعتبروا بأنه راه خلف الفهم ديالو, وإذا كان سهل بزاف يعتبر بأنك شي سهل بزاف ونفس الشيء غادي يعاوتاني يولي مهم. يعني تمشي على قدر المعرفة ديالو. قريته مثلا باسي فويس بريزنت سيمبل وباس سيمبل وكذا أتعطيه تمتحنه في ذاك الدروس هذيك باش وما تعطيش شي تمارين اللي قاصحين ولا تعطيهم شي تمارين قاصحين بزاف اللي كثر من الليفل ديالو. حيت نيت هاد الدروس هادو كيتقراو يعني في ادفانس وكذا وكذا خاصك تمشي انت مع النيفو باش يبقى دائما واحد التوازن. هذه هي الزون اوف بروكسيمال ديفلوبمنت. The fifth one is brainstorming. So brainstorming is when the learner generates ideas about a certain topic. So this technique is all the time or at the most used in writing activities. Moreover, so it is a process of gathering information about a certain topic before starting to write it. انا اللي كنعرف ان brain هو العقل. Yes. Storm هي العاصفة. وكيفاش brainstorming عندها علاقة مع teaching؟ Okay. Brainstorming هي بحال اللي قلتي لنا بغينا نعطيوها شي شرح مبسط هكا. Yeah. بحال الا قلتي الافكار كيتحطوا في الدماغ ديالك بحال العاصفه, كلشي مرون كلشي هذا حتى حاجه ما في بلاصتها. هذه هي برين ستورمين. يعني الافكار بحال الا قلتي كيتحطوا في دماغك ما مقادين ما مرتبين ما هذا. فاش كتبغي مثلا تسال شي موضوع كتحط كتفكر وكدير الافكار كيضرب لك فكره هنا فكره هنا بحال العاصفه ما مرتبين ما والو. That's why they call it brainstorming. That's why they call it brainstorming. هنا كتحط الافكار ديالك بشويه كتجبدهم من ديك العاصفه وكتحطهم بشويه عاد كتبدا رايتين ديالك. ترتب فيهم. ترتب كاع اللي جات الفكره اي فكره جات في راسك كتكتبها وتكتب وتكتب عاد كتبدا الايساي ديالك ولا رايتين ولا باراجراف ولا فهم شنو هي برين ستورمينغ. كتحمقاني برين العقل ستورم عاصفه. ثانك يو فيري ماتش. ذا سيكست تيرمينولوجي از اديتين. اديتين از وين ذا ليرنرز ورك اون ذير رايتين برودكت تو كوركت سبيلينغ جرامر بنكتويشن اند سو اون. The last one is the checklist. The checklist is a list which is provided by the teacher to identify the areas that students should focus on while correcting their mistakes. Finally, this video was about 7 terminologies of English didactic, and it was actually the 3rd episode. We've discussed more terminologies and we are going to discuss more in the coming videos. Thanks for watching and see you next video with a new lesson.